اچھا، نشان دے چے؟ یہ نی نشان منا اچھا کنی، اچھا کنی۔ تو یہ نی چا جوش تا چا۔ یہ نی چائے پتی ہے۔ یہ نی چائے پتی ہے، یہ نی پیالہ ہے۔ یہ نی دار۔ صبح چنکہ بجے روے تو؟ وہ صبح بجے مالا ہے۔ ہاں۔ پدا چنکہ بجے واپس کائے؟ پدا 6۔ منی نام ایاز انت۔ اسکول، ہمار اسکول نے۔ اسکول بوتن ما وانتن۔ من دا بوز چارینین، بوز 50 انت۔ 50 روپیہ یک پوچ زمین لیترا۔ ہاں۔ تو چنکہ تو براسے؟ نی یک براسے۔ پس چے کار کنے؟ پس نی ہمیں دا ڈالبند ٹوکری کا۔ ٹوکری کار کنے۔ ہاں۔ تو تئی علاقہ نام چے دا؟ یہ دا نام علاقہ کوہت ہے، نام تو گوکی۔ گوکی۔ تو پرچے دا تو واپس آتے؟ اما دا تن کو آب ناتت۔ آب ناتت، جرودار ناتت، کو بزانے خطرہ۔ بوز اما گرد مرتنت۔ بوز تئی مرتے؟ ہاں۔ چے بی تئی بوزا؟ نی بزانا جرودار ناتت۔ آب ناتت۔ خشک سالی بوتا؟ ہاں۔ نون تئی چنکس بوزے؟ نی دو بوزن۔ باقی نئے؟ باقی کئے بز؟ حاجی میرنزئی، ہمیں کلی تے بز است۔ بز است دا۔ ہاں۔ نون تو چے گوشے کہ اگر اسکول ادار جوڑ بی، پدا تو اسکول وانے؟ ہاں، اسکول شوق است ترا؟ ہاں۔ پیش اسکول تو وانتے نے؟ وانتو۔ چنکا؟ کلاس۔ یک کلاس۔ ہاں۔ پدا چون یلہ داتا؟ دوارگ اسکول شت۔ ہمیں، ہاں۔ ہاں۔ من وانان مر ماسٹر رے دانست۔ ماسٹر رے بوت ما وان۔ ہاں، ٹھیک۔